دے ٹوپاس کے کھٹ دغا نشتا لیکچر دغے لگ سی وای ویٹ لگ سی وای ویٹ مس سو لیکن کو مس ہاں میں نے تو نہیں چن تو اس کم کم تو پاس دی نا کھدا کون جائے کون جائے تو سر تے نہ چھوٹے چھ دے ہوا لگا سر تے نہ چھوٹے چھ دے ہوا لگا سر تے سمرا خیستا وہ سم دے نا یار الحمدللہ شکر ہے पर कैरेट $30 $30 पर कैरेट دس شیر دا سوری دا دے اجا مرو دے اوے سوری تا $400 $300 $300 ہاں دا بائی کلر چے جی 16000 سوری مطلب لوگوں کو کتنا کتنا دا چے دا کمو دا 120000 na provedia na provedia na provedia come ci da 1000 da terra sa sono wazan de de ma si come di 4.5 rupaye dai ho cosa mas riste a pagare ora da सिंगल सिंगल को टोपास देगा ना टोरमलिन पिंक टोल टोरमलिन हाँ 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 अदे कीमत दामोजिनेट की